تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 247. در این برنامه هنرمندان همایون خرم، فرهنگ شریف، فضل‌الله توکل، منصور نریمان و جهانگیر ملک شرکت دارند که قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 200.